Allah'a
نبی مختار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی رضائے اقدس پر اس پورے انسانیت کی رہبر و رہنما چونگے آئین شریف اکر میں کلاو سورة الانبیاء اللہ تعالیٰ فرماؤں یا نام کونی بردو و سلام علی الہی اینا اینا و سلام علی الہی ابراہیم علی نبی علیہ السلام و سلام سے خاطر پر سلام تو ہی خاطر پر رحمت پانے کی خصلت یہ سے یہ ظالم خصلت چھے کوالٹی یہ کر تبدیل گلزار سبزدار کار ہونا اللہ تعالیٰ نارس اے نار سبن سلامت کی سبن رحمت حضرت ابراہیم علی نبی علیہ السلام و سلام سے بھی خارق یہ لو حضرت ابراہیم علی نبی علیہ السلام و سلام پانم جان کیا پانون اہل و عیال کیا پانون ہر کا چیز خدا اس نمت رائی خدا اس مر نسار کن پربان کہنے کھا ابراہیم علی نبی علیہ السلام و سلام چونکہ احض یار عید الاضحیٰ کس موقع پہ عید الاضحیٰ کی دو مدائیوں پہ حضرت ابراہیم علی نبی علیہ السلام و سلام سے کیا خدا سے خود وحدہ لا شریک خدا سے خود کرے تمام کے پروان نچھاؤ پانی اشکو خدا سن توٹ مکر بند آسن سبوت جت حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام اللہ اکبر یا شاعر مجلی نظمی فرمون دبنا آج بھی ہو جو ابراہیم زائمان پیدا آ کر سکتی ہے انداز گلستان پیدا دبن میانی نوجوان میانی بزرگ میانی عزیز اگر ابراہیم سے ایمان آسی واللہ نار نہ کری کے نار نہ زالی کے اگر ابراہیم سے ایمان آسی قسم خدا قسم خدا یم تم بوتل سے اخلاف سوچش بناون قسم خدا بوتل چتیر کرنے لگے واللہ بوتل نار کہیں گے مخالفین کرنے لگے سوئی دن کی ماریا تدابیر سے متعلق بنا باطل آپ کو نقصان نہیں پہنچا سکے گا مگر شرط کیا جی میاں نلاو جو ناج بھی ہو جو ابراہیم سا ایمان پیدا آ کر سکتی ہے انداز گلستان پیدا نارس خجل گوش کر واللہ یلی نکلسانس حاصل کے سوئی ایمان واللہ سوئی دالو خدا یسی سوئی عشق خدا یسی واللہ سوئی قرب خدا یسی سوئی نزدیکی خدا یسی یسوس حضرت ابراہیم علیہ السلام کو آمین
aşık suygo Hadar sulaşı Koz İbrahim aşık suygo Yüz aşkınlarında ise aşkınızın arız Valla yüzün boydurlar Yüz aşkınlar aşık suygo Yüz aşkınlarında ise Son zarf nelles Vallahi man aşkın dol yaz Valici söze Suyho vadini lamana Valla aşkın monuslu aşkın korusun kompromayız Akli bayuz İbrahim narazali Mağaz orma la yatma orma la Narız garim mağaz amiş kasla taci Amiş kalbi acı acı zar Dumun na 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 Yem kalayı yinar kod kur Asmi kulavsi ke ihtiyar me Çahe me işke Çahe me Allah ke işk me jal jau Çahe me Allah ke işk me mar jau Mujhe taslim hai mujhe taslim hai Nasalati wa nusuki wa mayyaya wa mamati lillahi rabbil alamin La sharika lahu wa bizalika umirtu wa anna awwalul muslimin Dabal Ibrahim dabal namaz Rasul Ramani farmawan namaz Mu'min al-Allati wa zazuri hoy ehtiqad Yo yakin kamil yo iman inna salati ye namaz yo zikr o zikr wala yo mar ye har ka activity ye har ka activity wala har ka amal wala yo waqt ko saaz wala is gal yo yo ko saaz wala is gal yo jo ko saaz wala is gal wala yo ko spanish khuda is jikaz qasam khuda ye nawjawan yo beqrar qasam beqrar qasam wala rab se khad Valla aşık suygo Yüz aşkıların bezi Son zanıp rezilemiz Valla iman aşkın dol yaz Oyni cüsece Suyho vaydi La makar Valla dışkı zıbın şimdiyar Valla yaşık şüyle sağlık Aşkın kada şüyle sağlık Ye bada dert hai Ye bada dert hai Valla İbrahim'in menis mahabbet-ül zarmiyan
عشق از درمیان گسن کانچی رکاوٹ بند والا نگس مالی رکاوٹ بند نگس اولاد رکاوٹ بند نگس کا دنیا معمول چیز رکاوٹ بند والا یم نیم رکاوٹ دور گشن قسم خدا قسم خدا قسم رب کریم خدا مقام ادا والا رب گسن مہربان نبی نامی صلی اللہ تعالی علیہ والہ وسلم گس مہربان مہربان گست بامن یا محمد اللہ ہر کا چھنا یسر میں گز خدا ما مہربان گزم یقو ابراہیم اس مہربان گو خلیل الرحمن بنو من اللہ یقو نبی صحابن مہربان گو قسم خدا قسم خدا جنت بشارت لبک دنیا مزی ربن فرموک رضی اللہ عنہ ورزو رضی اللہ عنہ و رضو عنہ بگوزی من صاحب صاحبن رضی خدا فرماون بگوزی من رضی بچوز ہر صاحبن رضی صاحب چمی رضی قسم خدا قسم خدا قسم خدا میلی نوجوان خدا اس رضا حسل کرن خدر رضای مصطفیٰ حسل کرن خدر خدا اس نبی سز عنایت حاصل کرن خاطر نظری نگاہ حاصل کرن حاصل کرن خاطر ونیوز مہربان گست بامن یا محمد وند ہے سر سے قدمن یا محمد اللہ مگر ثابت قدم رو دل والا باطل سے کرن کمپرومائز والا اپسس منک نہ غلط غلط اس منک نہ اپس حرام اس منک نہ حلال حلال اس منک نہ حرام اللہ یہ فرمو نو رسول رحمت صلی اللہ تعالی علیہ والہ وسلم والا صحیح قدم میں ایک پل میں سامی اللہ یستری خشنو رسول اکرم صلی اللہ تعالی علیہ والہ وسلم سوئی تری خشنو دنیا کے انسان تم رکھے دنیا کے او انسان اگر کامیابی چھو یسن کامرانی چھو یسن خدا اسم رسول خدا صلی اللہ تعالی علیہ والہ وسلم معرفت رضا چھو یسن قسم خدا پھر طریق مصطفیٰ پر عمل کرو لقد کان لکم فی رسول اللہ اسوت حسنا اللہ خدا اس نشمات نایا قیمت سگے راہی حضرت محمد یہ عربی صلی اللہ تعالی علیہ وسلم نوران نندر صبح کر سا صبح ہے
ਚਾਹੀ ਲਵਲਾ ਗਮ ਤਰਾਸ ਮੁਸ਼ੀਤਾ ਆ ਚਾਹੀ ਲਵਲਾ ਉੜ ਕਰੀ ਦਾਰ ਆ ਸੁਬਹ ਉੜ ਕਰੀ ਦਾਰ ਆ ਸੁਬਹ کامیاب گژھن خاطر ترقی حاصل کرن خاطر عروج حاصل کرن خاطر خدا اسوس نبی سن بارگاہ میں مقبولیت تو قبولیت حاصل کرن خاطر چھ ایک انسان صالح مسلم کو ترقی اگر اس کی کرے اس والا اس کا سمجھ سے سنتی ہاں اس کا سمجھ سے خدا اس تائیں بات خاطر واریا دشواری انسانس پیوان واریا دشواری انسانس پیوان واریا مشکلات مصائبن کو سامنے پیوان یہ انسان سامنے کی والا یہ چھو لازم خدا اس نے جس کا سمجھ اس بھائی اس پر مانا عاشق عاشق سوئی کو یوں سشک نار دزے سون زن پرزنے Anlayı var aşkın doğduyuz Vanici seze Sıyı hovati Lamaka Sıyı hovati Mager tem kadri çin şerat Miyani buzarg miyani nav cavan Miyani aziz vallam Dünyi ken çizan Sıyı mabal karan vali Valla dünya dünya karan vali Dünya dünya karan vali Nabi esma isravan vali Nabi sın barga isravan vali نبی سن سیرت مشراون والی نبی سن تری مشراون والی نبی سن فرمان قرآن مشراون والی نیو جو ہنگنی زیانی تراؤتو پراؤتو حق سلمان حضرت محمد مدو مشراؤتو اسن نارز کمن روزگار دوبن ام خاطر چی هر دم والا هر لمحه یاد تھون نبی هر لمحه یاد تھون طریق مصطفی هر لمحه نظر تھوی نبی سنز قربانی اسلام خاطر صحابن اس قربانی اسلام خاطر تبا تابین اس قربانی اسلام خاطر والا انبیان قربانی اسلام خاطر سات ہزمیان نوجوان زیان صدر والا یدی زیان صدر خیق والا یدیوں سوچن والا میم نبیان کو مسیح بابت دنیم دین بابت یدوی اور دکے چانی تمہاری بابت اور ہر لمحے بدن حضرت محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم یہ دنیا آزائی اللہم اغفر لی امتی امتی دنیا از مضرور اللہم اغفر لی امتی امتی دنیا مزرائی اللہم اغفر لی امتی امتی مسلمانن ہیں پس پائی یہ جو ڈاؤن فال اپ ہی کاز کیا یہ وہ تو سو طریق جو طریق ہے چنائی کائنات کے انسان مزر یہ قران حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم طریق ہے جن رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم طریق کو مسلمان نَتْ فَرْمَایُوا قُرْآنًا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا یم فرما بردار بنے خدا سے حضرت ابراہیم علی نبی علیہ الصلوۃ والسلام سے پر والله یم فرما بردار بنے رسول رحم صلی اللہ تعالی علیہ وسلم فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا
वो वल्ला वो अशखास कामयाब हो गए यम गई कामयाब यमोरुल दामान हजरत इमाम मरियम भी यम गई कामयाब यमोरुल तरीके जनाब नबी अकरम सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम यम गई कामयाब यमो शुक्र खुदायस यमो शुक्र रसूल खुदायस वल्ला यमो हर के कुर्बान कर चाहे औलाद हो चाहे माल हो चाहे रुपया हो चाहे जायदाद हो हर के खुदायस मन खारिज करो इस्लाम की खातिर कत्ले हुसैन असल में मर गए यजीद है इस्लाम जिंदा होता है हर करबला के बाद वल्ला इस्लाम सुनोरू मेलन ये इंसान पनु जान पनु अहलो आयाल पनु हर का महबूब चीज खुदा इसी खातिर वल्ला इस्लाम जो सरबुलंदी खातिर इस्लाम के उरूज खातिर इस्लाम के बगा खातिर निजाम मुस्तफा यत्रोई जमीन नजर नबीज करने खातिर फरमान चुकरन कसम खुदा रब राजी हो जाता है Allah Teala bana tamam buçuz kerida buçuz buçuz kerida Rabba hayvan ki acım da bana mağdur buçuz ya Rabba çeyt yutmur da bana ve adı çumur yutmur Mager soda gerim yasın Valla rob çu bod bar kharidar isliye valla bod khoy din wal parvardigar duni ke insan kyu mal valla duni ke insan kyu mal valla kam fayda denge valla rob di us fayda valla us posh mun fayda chu su fayda valla yapni zaval chuke sa kamyabi sa tarqi su mukam sa bulandi sa sor hoy valla yapni zaval chuke valla yel ya hamdanan anun pan khudayas to rasul khudayas kun kasmi khuda shay hamdan ban allah badshah e kashmir ban gaya badshah e kashmir ban gaya wallah isko zahantas tas ko ad ko jin insan shay hamdan na shay chungi ur sipak shay hamdan sunyo shay hamdan pyom ya zimnan qasmi khuda haq adai karo walla haq adai karo shay hamdan suni maan bucho walla hi khuda sin khadr har ke aziz cheez kare qurban khatlan petai kashmir walla no ska technology walla no aeroplane walla no helicopter walla haj technology us ka development of McDonald's road search ke wala kaat is azim tarin wala behtareen sawar us ke budis pe dai sath sada jis kashiri gan shin musalman ne shmo islam kashiri gan musalman ne shmo tari ke hazrat muhammad arbi sallallahu taala alaihi wa alihi wasallam wala bad kari on ishtum ko ya yan talim dije awliya ud no ko jo indian is kaan trau to trau to prau to hak samwan hazrat muhammad hazrat muhammad mato mashrau to ashriyan na ke man ro mazika walla nabi akram sallallahu taala alaihi wa alihi wasallam aaj jantas mas ummat ki khatir be qarar de fikr man walla tijis khoobsurat la misal walla be nazir jantas andar ti mel mel rasool akram sallallahu taala alaihi wa alihi wasallam sukoon ke ya ummat ya sin jahannam azan be qarar gas jantas andar hazrat imam ali arbi sallallahu taala alaihi wa alihi shuna su shafiul muznabin walla yusra tanti wadan ho jani khadra ye raman farmun ya ayuhal muzammil qum illaila illa kalila amen ne yan nabi nalni sallallahu taala alaihi wa sallam wan mo roz ra tan medar wan kar wan nur mal ke gam as mal walla ye shun parwai e nabi sallallahu taala alaihi wa sallam aj jis masjid aram nurani jis masjid aram e nabi wan as qum illaila इल्ला कलीला थोड़ा बहुत जो मैं आराम की करन या रसूल अल्लाह सल्लल्लाहु तआला अलैहि व आलिहि वसल्लम आराम करो आराम करो मन से बोला
مزبوران روحی مان جانی دین هست و به رحمت العالمین مزبوران روحی مان جانی دین والا قرآن مغز والا قرآن مگر سمجھنا اس دل کے سمجھنا حضرت امام علی عربی صلی اللہ تعالی علیہ والہ وسلم والا کو یوں کال نبی سن لائف یوں مطالعہ کروں والا تو اج لائف مطالعہ کروں قرآن ہی سمجھ کے والا مغز قرآن روحی مان جانی دین ہستو بے رحمت للعالمین والا ایمان زندگی چادر محمد ایمان زندگی چادر محمد یارمی مغز قرآن روحی ایمان دین زو جان چھو حضرت محمد مغز قرآن روحی ایمان جانی ہستو بے رحمت للعالمین انسی رحمت للعالمین نبی اس پر تو نا اودی طریق اپنائی تو والا یہ مائن دن دین خاطر والا انسانیت خاطر والا کام کر خدمت خلق کر والا یس نبی سے دل دربار اس من کا سنوس سائل بھائی تو اس کا سن کا تکلیف اس سازن کا مشکلات اس سازن والا یہ دربار قانون بنو خالص کی چوشن بنو رب العالمین انواع مسائل فلا تنہر اے نبی اس مسائلی چاہے تو داسس چاہے دا گاسس چاہے غریب آس مجھے سائل آدار آج خات مشکلہ داسس اے نبی وام سائل فلا تنہر ینا کلی کڑیان یا رسول والا آج میاں ین عزیزن والا کرو بڑن کروڑ وادن پراپرٹی والا کروڑ وادن بنگ بنگل زیراد والا زمین کا بھی کارو بنگل مالیات کا بھی لیکن پھر اسلام کے لیے خرچ کرتے نہیں ہیں اسلام کے لیے خرچ کرتے اسلام انچمائی مزید دبن اسلام چنی مار کرن دبن اسلام میں نہیں روز حکومت لیکن اس کے لیے آپ کو تیار ہونا ہے اپنی جانے بھی نچاور کرنی ہے اپنا مال بھی نچاور کرنا ہے اپنا وقت بھی نچاور کرنا ہے اتنا ہی نہیں اپنا عزیز وطن بھی اسلام کے لیے قربان کرنا ہے تب جا کے قسم خدا شریعت کے رسول کی حکومت نظام مصطفیٰ قائم ہو جائے گا با خدا خدا کا یہی ہے در اگر موری فجل خدا چھویا سن اگر خدا سن قربت چھویا سن اگر خدا سن پہچان چھویا سن اگر خدا سن مہربانی عنایات نیز باری چھویا سن واللہ دل گچھو نبی اس کریم یا سے خدا ان فرمو ہمدی محبت کو میں اپنی اور محبت یم نبی اس محبت کو تن پر خدا اس محبت واللہ یم نبی سن دیدار کو تم کو خدا سن دیدار اللہ اس نبی اس کریم کو سب کو خدا اس کریم کیا جو نبی سن دی بات چنی من خدا اس نبی سن دی بات چنی من خدا اس والا نبی کو شبیون کس نبی روز نبی کس رحمت للعالمین روز قسم خدا یار پیون میں یار پیون میں یل نبی نازمی صلی اللہ علیہ وآلہ وسلم یم دنیا نیر مکتائیم ہو کیا از یم دنیا شنیر ہر روز یل چھو روز یل جامعی شنیر مزوز پر خبر کتے ہیں یا آج شرس میں دائیں گل وہی گل پینس کو ساری اللہ تعالیٰ آس پر نئی نئی گزی کہ نو نو جاری ہے کہ نو نو پرے نوازی ہر کون شبا رسول رحمہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم سے مس دربار سندر سوز خدا جبری نہیں مس جبریلی نورت میں نے نبی اسمان کیا حال یعنی ٹھیک پڑی چھوڑی میں نبی ان فرمون سے اے جبرین خدا انسوس کا میر خدا اس بارگاہ میں جس واپس
तब चोर नबी छी डोकी सुजी परेशान सुजी बिकर मन से मालूम छी से आज मुर्गाय गए छे हम के मालूम مگر والا خدای اس کے وقت محبت اس مزل مزل ہے مان جی جیون سے مان والا یل دون درمیان محبت جو اسن ہم چھ من باغ تھاون والا سچانن اور یوڑ شش ہمیں آئے کہ خدای میرے نبی اس محبت کرن جبریل اس وگن ورنا خدای چار کے مولو دنیا علی کل شای عالم الغیب و شاد اللہ تعالیٰ چوالی مل گئی ہر کیے زانر واللہ زرزرات اس پر نظر زرزرات اس خبر پگا کیا گیسی آئندہ کیا چھو قیام دسنا ہی دسن بور یہ چھو زانر حضرت یہ اللہ جل شان اللہ جل شان چونکہ جبریل رسول رسول جائے رسول جائے رسول جائے رسول جائے رسول جائے رسول جائے خدایان پر جبریل الگمن میرس نبی اس کیا خدایان پر جبریل فرمود نبی اس پرسوم خیریت تے وہ نہیں پروجیار اسے بے چین اسے بے قرار اسے فکر من میں چھ پریشانی اللہ میں چھ بے قراری اللہ میں چھ بے قراری اسے بے چین خدایان پر جبریل دلا بے دس بے ہمیں نبی ناز اس خبر نبی نال بھی صلی اللہ تعالی علیہ والہ وسلم خدمت من جبریل مول نبیان کو سر دے جبریل نیر مینس پروردگار اسمان نب چون نبی غمگین پریشان بگر من بگر اس اللہ پلیں گے بگر سارے امت جوال بگر من آج کی قبر اندر حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ والہ وسلم میری امتی گھن بے چین آسن میری امتی گھن بے قرار آسن میری امتی گھن کا مصیبت گرفتار کروں ہن مشکلات گھن آسن میری امتی گھن سکون آسن یہ چاہت واللہ یہ انٹرنل ڈیزائر رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم جبریل ہو ہر اور ابھی کائنات شو نبی شو غمگین پریشان فکر مند ایم پر گیتا خدا ہے انس اے جبریل طلب ہے واللہ بے سکیل ملک اسی قرن آدر حضرت ابراہیل علیہ السلام اللہ نصر اے پروردگار میں کیا کروں تم نے سرشیر روح کا حضر کروں حضرت امام علی عربی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اگر وہ نبی سے خدمت اسم سوال کرن پر اللہ سلام گزارن پر سے اجازت ملے ہوئی از طرف حضرت محمد یابی صلی اللہ تعالی علیہ والہ وسلم اللہ دل گنج حضور علی مبارک کم اگر نہ اللہ تے منی نانا ما کر یو ہی مبارک کم دلی سے واپس بار گائے اللہ دن وے گئی جبریل دی کو اسرائیل دی کو اے اسرائیل سلام کرنا سلام کو وسلام علیک یا رسول اللہ سلام سلام آج وہ میں یہ ریواج جی گھر میں سلام حضور گھر میں سلام مزے سے پہل کیتا چاہے کا جان نہ سو نہ سو جان سلام دعا جو دیوان اسلام مین پیس اسلام چ امن پسنا اسلام اسلام چ شدت پرستی والا دہشت گردی اسلام کے اسلام چ صلاح اسلام اسلام چ پیس اسلام اسلام چ کمیونل ہارمونی اسلام اسلام چ لو اسلام لو پار ہولا ہمتی اسلام دمن خدا پاک تمام انسان زندگی محبت واللہ اگر ان اسلام اس کن انی چھو پنی کیریکٹر سے لے لو پنی کردار سے لے لو واللہ یتیو تو پن حال بدلو یتیو تو رسول رحمت صلی اللہ تعالی علیہ والہ وسلم سن لباس نہ یو اللہ دانی نہ یو طریقو سے یہ جسم سجایو پس میں خدا قسم خدا گور گسن پانے مایم یمین اسلام اس کن یمین اسلام اللہ دے واللہ ورنہ غیر ہمارے کرتوں دے ہمارے برے اعمال دیکھیں ہمارے
ہمارے حال دیکھے دور بھاگ رہے ہیں ان کو یقین ہو رہا ہے شاید اسلام دہشت گردی کا دین ہے شاید اسلام ٹیرورزم سے سکھاتا ہے نہیں نہیں اسلام امن سکھاتا ہے واللہ اسلام امن سکھاتا ہے اسلام جہاد بھی سکھاتا ہے واللہ جہاد مطلب کیا گو اگر دنیا منظور مائے چلن واللہ اگر دنیا منظور مائے چلن خوشت انسان اس خلاف ہوئسن تت خلاف آوان اٹھاوئی اگر طاقت بھی واللہ استعمال کروں طاقت بھی استعمال کرنا طاقت بھی استعمال کرنا اسی میں خدا و رسول کی رضا ہے چونکہ اسرائیل اے نبی سلام کر لے نبی صلی اللہ علیہ وسلم کو دعائیں مبارک کر اجازت چھا ہم نے سکون کو ہم چھو بس فرما دی بات ہم نے بکس کو انکار کر ادا بھائی تمس خدا ہے سنا شر تمے میاری خاطر سوری کائنات پر نظام جہاں پر کو جانے با بناون بشو کیا حضرت امام علی خدا یل بنو بشو کیا حضرت امام علی عربی صلی اللہ علیہ وسلم خدا یل میں نے قدر سوری بنو ونی مان نہ تو حکم سچو ون نی روح دتا واپس سید میا کریم یو دیدار کر دب گسنا لار لار تم نے سے ابراہیم او ابراہیم ارمیو رہی مبارک لب ابراہیم آخر آئی تا کر دو مہربانی کر دو سمنتا سکت کو جو انسان رو کر اے نبی نازمی صلی اللہ علیہ وآلہ وسلم اگر قبر سرادر کرین پولیس پر درو پاتی مول درس یہ تے پہنچوز بے انسان سے جسم من روز درس بیون نبی نازمی رساو چشمانی من مازا گوش اللہ یوسنا قلب سلیم اللہ یوسنا نرم دل یوسنا سدل یز دڑکنو سمن کے بامن اللہ یوسنا سدل یم آسنا دیم چشم یم ودھنا سمن کے بامن رسول رحمت صلی اللہ تعالیٰ نیوانی وسلم چشمان مازا گواز ہوش دمر سے اسرائیلو بے حد درد آسر گسن بے حد تخریف آسر گسن انٹرس پین آس والا پین آپ ڈیت یاس یا شدت والی پین یا شدت دگ والا رسول رحمت صلی اللہ تعالیٰ نیوانی وسلم فرماون اسرائیل از دمر سے تخریف آسر گسن آن میان نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تقریب چکسن بے حد تقریب چکسن چھچرائی چکرن خصوصن گناہگارن چمرنے وقت زیادہ تقریب کرن قسم خدا پت مولوی صاحب استیانن یہ مس پر سورہ یاسین ولی ولی یاسین اللہ بہت درد ہوتا ہے مرنے کے ٹائم واللہ سوچ نہیں سکنے ہیں زانیم کہ بھائی یم یم دنیا درائی مرنے وقت کچھ تقریب چکرن اے خدائی یم سال سکرات الموت آج یم دنیا نیرم ٹائم آج سون سکرات الموت کری سال دا سال اے دیدار نبی کر زیادہ شفا چون داد نہیں مدینہ میں اوے یہ عاشق صلی اللہ موت منظر پہ یاد بلا سکرات موت پہ یاد تم لو آلو تو شفا جون ات دل دج سش دوا دیدار حضرت امام علی عربی بلا دج سش دوا بلا قرب حضرت امام علی عربی صلی اللہ تعالی علیہ والہ وسلم شفا چوم داد نہیں مدینہ میں ہم دیدار کر ماجبی نہ گئے اللہ صلی اللہ علیہ کر یا رسول اللہ وسلم علیہ کر یا حبیب اللہ ہم کر خواب درشن او منس زار ولم سے اللہ صلی اللہ علیہ وسلم
İsrail'in parmağını yap, dardaş eylesin. Allah şebiye olmaz nebiyin, uçun kâhûs. Allah nebi sıl pehçan gizmiyet yâsın. Allah nebi panyan umat yansın, kûl pehat, işko muhabbet karan sülesin. Allah yemi vaka sık ayağa fikir terim. Allah nebi o parmağın seyidrahi, yan yum sagarat mot ijdad yumti qayam te jis bastan men umatir wala yas mar mad bad taqlim kari sultanin kar sori jama sultan kar sori jama wala sab pen kar sori jama sultanin jis sori gayi lekin mere umatiyon ko chhod de men umatir athan kar thab gulaman ya muhammad Avayı onu saşkın atın kar tam kulağım Ya Muhammed Lagay şiirin kalam Ya Muhammed Allah sallallahu aleyke Ya Resulallah Ya Muhammed Allah sallallahu aleyke ya Resulallah ve selam aleyke ya Habib ve sallallahu teala ala hayrullah Muhammed ve alihi ve sahbihi ya rabbal alamin khudaiyat maye sande bisi nek hajat kar usta ya la sayyid sa Az onki Kashmir kisna arz gulzar, az Palestine kisna arz gulzar, az Kashmir kisna arz gulzar, az Burma kisna arz gulzar, az Kashmir kisna arz gulzar. Kulabin halayi, kadan andar ban ki ban kare hai yaar, khususan jo aise aziz ban kulabin halayi ye soi koi rozan, yemi tam yemi karwan aham rukun Allah taala ke dil pe misri hai ata rabbul alamin khuda hai sir is naraz gulzar unke kashmir ke naraz gulzar rabbul alamin khuda hai bimar ke mansha pa rabbul alamin khuda hai sanian zehn ke andaaz andawa aaj jism ke andaaz andawa aaj ruh ke andaaz andawa rabbul alamin khuda hai pareshan hal ch sain pareshani kar do sain kaam kar do sain musibat kar do acha nizam muslim bar rabbul alamin khuda hai is qurbani mikan islam ki khatir چاہے مولی جانی وقتی نوجوانو جس یمو کشیری دیونو کو جرو بلامی خدایا سر قربانی تھا پنی بار گائی بس کو اچھا آواز جیون بہار اچھا امن بہار اچھا سکون بہار اچھا قران بہار اچھا اعتقاد بہار اچھا عشق رسول بہار اچھا شریعت رسول بہار اچھا نظام رسول بہار رب العالمین خدایا یہ بیمار کی من شفا رب العالمین خدایا ما جو بنو اندر یہ بیمار کی من شفا اسن دار گزار پیشر Madram, yasar sabiye yetiyoruz. Hesiz için kuram karar. Canan çalavan sadayı medina. Allah Allah kerim. Ön iz narası gülzar. Rabbul Alemin Kuday ön hacet ki karava. Rabbul Alemin Kuday ön hacet ki karava. Rabbul Alemin Kuday etikad için kuram karar. Ki paygami etikad, paygami Şah-ı Hamdan, paygami Avliya, paygami sahaba. Ha? Avliyanın bir koz gar gar vardır. Gar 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 etikad, çarad roşan gasın. Ya fikir ya kuramın tahtı. Otherwise mülazim diyor. Allah Teala feyl oynuz. Ahlu ayara selamet. Emis selamet. Rabbul Alemin Kuday saniz imanı sifarat. Saniz zirata sifazat. Saniz mağara sifazat. Rabbul Alemin Kuday navcuhan çımdan rengasın bir rozgar. Rabba yımın sorunut rozgar. Rabba yım bir evlat yımın nek evlat. Rabbul Alemin Kuday yım benika. Rabbul Alemin Kuday yımın söz vel vel vut jord. Rabbul Alemin Kuday salih jord. Rabbul Alemin Kuday İbrahim sın koçin. İbrahim'in çiğ dua mongun. Rabbi habli minas salin. Yımın nek evlat. Rabba yımın sorunut nek evlat. Rabbul Alemin Kuday ulmayı ayni sanat ve selamet. Karvali khatmi nubat international itamam. Zoma worker memran. Sonra ki gala mubi mudasir sab. İngiliz bemar. Rabbul Alemin kerim temiz di şefa. Şefa yi kamila kerim sada. Rabbul Alemin Kuday tamam bemarın şefa. Ve sallallahu ta'ala ala khayri khalki. Muhammed yumala alihi ve sallallahu ta'ala ala khayri khalki.